گذريل سال به قدرتن 10 منٽ مليا، هن دفعي به مان ڪوشش ڪري پنهنجو ٽائيم به حافظ صاحب جي حوالي ڪيان ٿو. چئو سبحان الله. واچن کي ڏسو، ڏهن منٽن کان جيڪڏهن منٽ هڪڙو مٿي هو ته پوء يارهين دستگير جي بادشاهه پير جي سمجهي ڇڏجو. کلي چئو سبحان الله. پنهنجي ٻنل ڪجانء نگاهه اسان ڪمزورن تي هئي اسان ڪمزورن تي هئي اسان ڪمزورن تي. شاهن جا شھنشاھ. اي شاهن جا شھنشاھ اسان ڪمزورن تي هئي اسان ڪمزورن تي هئي اسان ڪمزورن تي. مالن آهن وڌ ڪي سڃاڻين ٿا سڀ تنهنجي صدقي سڃاڻين ٿا سڀ تنهنجي صدقي. تون راضي ته راضي الله. ها تون راضي ته راضي الله اسان ڪمزورن تي هئي اسان ڪمزورن تي هئي اسان ڪمزورن تي هئي اسان ڪمزورن تي. او پنهنجي پنهل ڪجانء نگاهه. پنهنجي پنهل ڪجانء نگاهه اسان ڪمزورن تي هئي اسان ڪمزورن تي. علي حسن حسين جو نانو مان دلبر تنهنجو ديوانو مان دلبر تنهنجو ديوانو مان دلبر تنهنجو ديوانو مان دلبر تنهنجو ديوانو. ڪر نظر هيڻن همراهه. ڪر نظر هيڻن همراهه اسان ڪمزور. سبحان الله الحمدلله اسان جي هن شهر جو زميندار M P A Syed Sarfraz Hussain Shah دامت برڪاتهم العاليه جن تشريف کڻي اسٽيج تي رونق افروز آهن. راشدي بزرگن حضرت سائين روضي ڌڻي رحمة الله عليه جي اولاد ۾ ايڏي ته محبت آ ۽ توهان سڪون سان ويٺا آهيو، اها ئي محبت جي نشاني آ. جيڪي به سيد و سادات، علماء ڪرام، حفاظ عظام، نعت خوان ۽ آس پاس جا چڱا مڙس، جن ۾ اسان جو معتبر معزز سردار شاهنواز خان به رونق افروز آهي. وڏا وقت انهن جا مصروف هوندا آهن، مگر هن راشدي اسٽيج تي سڀئي مصروفيتون قربان ڪري ۽ بيحد عجز انڪساريء محبت جو ثبوت ڏيندي سڪون سان سيدن جي زيارت به ڪري رهيا آهن ته ٻول ٻڌي به رهيا آهن. دوستو! اسان جي هن تر ڪنڊياري ۾ ڏينهون ڏينهن هي جلسو زور وٺندو پيو وڃي، مبارڪ باد هجي سيدن کي. هي سندن ڪاوش ڪوشش حضرت سائين اڪبر شاهه راشدي دامت برڪاتهم العاليه، سائين گادي نشين سائين منور علي شاهه بادشاهه، سيد سردار علي شاهه، سائين ممتاز علي شاهه ديگر اهل بيت عظام جيڪي به آهن الله سائين انهن کي خضري حياتي ڏئي جو پنهنجي گاديء کي پوري طرح ملهائي رهيا آهن. ۽ ههڙا ديني پروگرام ڪندا رهيا آهن. حقيقت ۾ هيء ڳالهه آ. ته مون کي به ٿورو افاقو ٿيو. افاقو سمجهو ٿا ته مان ڪجهه بيمار هوس. مگر هن گاديء جا اسان جا وڏا به مريد هئا، معتقد هئا. سبحان الله ٿا چئو ڏاڍيان چئو ان ڪري. ڀيڄ پاڳارا. ان ڪري اسان جو روحاني رشتو آهي هنن سيدن سان. اسان جي ڏاڏي سيد ڇٽل شاهه بخاري رحمة الله عليه کي خلافت جي پڳ جيڪڏهن ٻڌرائي ته سيد محمد مهدي شاهه رحمة الله عليه، حضرت سيد احسن شاهه ٻه ڀائر، حضرت خليفي سائين ميان الله رکي جا اهي ڏوهٽا ها. سبحان الله عجيب ڳالهه آ جو ڪنهن به پنهنجي نياڻيء کي هيئن ڏاج نه ڏنو هوندو جيئن فقير الله رکي ساري راڄ پنهنجي نياڻيء کي ڏاج ۾ ڏنائين. اڄ. سنڌو نديء جي هن پاسي هن پاسي، هن پير جي ڳوٺ کان هن پير جي ڳوٺ تائين، خيرپور کان ضلعي نوشهري تائين، هي جيڪي آس پاس جون ذاتيون توهان مختلف ويٺا آهيو ۽ خصوصاً اڪثريت ڪلهوڙن جي آ. پر چنا به هوندا، چهواڻ به هوندا، ملاح به هوندا، ماڇي به هوندا، ٻگهيا به هوندا ۽ ڪيتريون ٻيون ذاتيون به آهن. انهن سڀني فيض حاصل ڪيو آهي. اڄ تائين به اهو مست ۽ متوالا ڇو لڳا پيا آهن؟ هن سنڌ هند ۾ هنن پيارن الله وارن جو فيض. جو هنن جي فيض جي صدقي ڪفر مٽجي ويو، هندو ختم ٿي ويا، ٺاڪر، ڀيل، باگڙي سڀني هن درگاهه عاليه جون محبتون، مهمان نوازيون ڏسي ۽ پنهنجا دين ڌرم ختم ڪري اسلام ۾ داخل ٿيا. هيء روضي ڌڻي رحمة الله عليه جي برڪتون ۽ رحمتون ۽ فيض آهن. دوستو! اسان جي سنت به اها ئي آ، اسان جي حجت به اها ئي آ ته اسان اولياء ڪرام جي پويون آهيون. ۽ اڄ به جٿي جٿي گادي هجي، مان حجت سان سند سان هيء ڳالهه توهان کي ڪرڻ ٿو چاهيان ته جيڪي به گاديون آهن، اصل کان وٺي اڄ تائين هڪڙي ڳالهه سڀني ۾ موجود آ، سبحان الله چئو ته پوء ٻڌايان. منڍ کان وٺي اڄ تائين اصلي اصلي آ. چئو سبحان الله. ۽ اصليت ۾ اڄ به اها شيء موجود آ. اولياء ڪرام جو اصل کان وٺي فيض ۽ گاديون اڄ تائين به هڪڙي نقطي تي متحد آهن ۽ اها ڇاهي اهو ڪهڙو نقطو آ؟ اهو آهي صلوة و سلام رسول الله جي محبت. الصلوة والسلام عليڪ يا رسول الله اڄ به اسان جي روحاني غذا آهي. اهو فيض ڪٿان آيو؟ هند سنڌ ۾ اهو فيض جيڪڏهن آيو آ ته الله وارن کان آيو آ. ڪٿي قلندر آ، ڪٿي ڀٽائي آ، ڪٿي سچل آ، ڪٿي داتا آهي، ڪٿي خواجه آهي، ڪٿي روضي ڌڻي رحمة الله عليه آ. اهي مختلف گاديون اڄ به صلوة و سلام جا قائل آهن. خبر پئي ته اسان نه رافضي آهيون نه وري اسان نجدي آهيون. اسان اهي آهيون جيڪي اصل آهيون. توهان کي مبارڪباد هجي انهي صلوة و سلام کي نه ڇڏجو. اڄ اهڙيون مهمون هلي رهيون آهن جيڪي صلوة و سلام کي روڪي رهيون آهن. صلوة و سلام کي ڪير روڪي نه سگهندو ڇو ته قرآن ان جي ترجماني ڪري رهيو آهي. حديث ان جي ترجماني ڪري رهي آ. انهن سڀني جو نچوڙ هي آ ته صلوات سيد تي جو پڙهي، مشڪل ڪهيء ۾ نا اڙي، توڙي جنگ جرمن سان جڙي، پاڻي ٿين سڀ پٿر. بلا تاخير جي مون پنهنجي عقيدت. جا الفاظ استعمال ڪري مڙئي پنهنجو نالو ڳڻايو. الحمدلله سائين جن رونق افروز آهن. مداحي مصطفيٰ جو بخشل بيدار جنهن چيو ته مان ڏهن منٽن ۾ پورو ڪندس. هاڻي هينئر توهان ڏهه منٽ پورا ڪري ۽ پوء کيس انشاء الله تعاليٰ برخواست ٿيندي ڏسندؤ ۽ اسٽيج تي آيل مهمان چئو سبحان الله. 68 سال جو پوڙهو آ. مگر هن جي عشق کي سلام، محبت کي سلام. جي سائين فدا حسين چيو ته 100 اسپيڊ تي ٿو هلي. سبحان الله. هي به شايد ڪنهن جي محبت آ. اهو عشق جو پاڻي اچي رهيو آ قلبن ۾، جيڪو حافظ علي اڪبر صاحب اڄ به نوجوانن کان نوجوان تقرير ڪري ۽ منڍ کان وٺي پڇاڙيء تائين نباهي رهيو آ. هي سندس عشق ۽ محبت جو سودو آ. اسان جي دعا آهي ته الله تعاليٰ کيس خضري حياتي ڏي ۽ اهي ٻول جيڪي منڍ کان وٺي ٻڌائيندو رهيو آ، هن اسٽيج تي هميشه اهڙن ٻولن سان ٻڌي اسان جون دليون مستفيض ۽ منور ڪري ۽ اسان سڀ هن جا دعاگو آهيون. شال ڌڻي تعاليٰ کيس خضري حياتي ڏي. سچ چوڻ کان به اصل ڪونه مڙندو آ. سبحان الله چئو. پوء ٿورا ٿورا ڪٿي ڪٿي ڪاوڙ ۽ اختلاف به ٿيندا آهن. اهي ته صحابن ۾ به هيا. چئو سبحان الله. تنهن جي ڪري اسان بيحد ممنون مشڪور آهيون ۽ دعاگو آهيون ڇو ته مديني واري مور جي محبت جون ڳالهيون ٿو ڪري. عشق رسول جون جيڪو ڳالهيون ڪري نه اهو اسان کي ڏاڍو وڻندو آ. چئو سبحان الله. ادا بخشل بيدار. جماعت سڳوري حضرت قبله سائين حزب الله شاهه بادشاهه کي پوٽو الله تعالي عطا فرمائي جنهن جو نالو سائين راجا سائين جو نينگر جنهن جو نالو سائين امام دين شاهه ثاني امام دين شاهه ڏاڍيان ٿا چئو سبحان الله ۽ سيدن جي حڪم موجب ۽ وري ڏوهه ٽوڪ جو سائين منور علي شاهه بادشاهه جو جيڪو مون کي حڪم ٿيو آهي مان ڪوشش ڪري چند مصرع چئي ڪري ۽ پنهنجو ٽائيم جيڪو مليل آهي ان کي اتي اختتام تي محفل ٿو ڪيان. او ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. پيارو آيو سائين. پيارو آيو سائين. پيارو آيو سائين. پيارو آيو سائين. ساڳي سيرت ساڳي صورت وارو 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 آيو سائين. رب آ نوازيو راجا سائين کي. رب آ نوازيو راجا سائين کي. اڄ هار پايو راجا سائين کي. اڄ هار پايو راجا سائين کي. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. او ثاني امام الدين اکين ٺارو آهي. ثاني امام الدين اکين ٺارو آهي. ثاني امام الدين اکين ٺارو آهي. او خدا جو قسم گل خوشبودار آهي. خدا جو قسم گل خوشبودار آهي. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ساڳي امام الدين اکين ٺارو آهي. ثاني امام الدين اکين ٺارو آهي. او خدا جو قسم گل خوشبودار آهي. خدا جو قسم گل خوشبودار آهي. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو. حزب الله جو پوٽو پيارو. سائين حزب الله جو پوٽو پيارو. سائين حزب الله جو پوٽو پيارو. وڏي شان وارو وڏي مان وارو. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ٻڌجانء ٻڌجانء ڪلهوڙا فقير ٻڌجانء. او ٻڌي شعر ٿي پيو تازو توانو. هي ٻڌي شعر ٿي پيو تازو توانو. ٻڌي شعر ٿي پيو تازو توانو. او سائين منور علي شاهه ننڍڙي جو نانو. هي سائين منور علي شاهه ننڍڙي جو نانو. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ساڳي سيرت ساڳي صورت وارو. ننڍڙي جي خاطر گهورون ٿا گهورن. هي ننڍڙي جي خاطر گهورون ٿا گهورن. او سچ پچ ته سيد سون ۾ ٿا تورن. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. او سائين سردار شاهه سائين اڪبر شاهه. سائين سردار شاهه سائين علي اڪبر شاهه. او مهدي شاهه سائين درويش ننڍڙي ۾ اٿن ساهه. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. توهان کي به خوشي ٿي آ ته هي ته اڄ هٿڙا مٿي انٽرنيٽ تي هلي ٿو پوري دنيا ڏسي رهي آ. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. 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 سائين آفتاب شاهه سائين نور الهديٰ شاهه. سائين ممتاز شاهه تي آ راضي الله. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. وڏي سائين امام الدين جو نالو رکيو اٿن. هي وڏي سائين امام الدين جو نالو رکيو اٿن. وڏي سائين امام الدين جو نالو رکيو اٿن. هو شعر چوڻ لئي چانڊيي بخشل کي چيو اٿن. ساڳي سيرت ساڳي صورت وارو آيو سائين. گيت گڏجي ڳايون دلدار جا گيت گڏجي ڳايون دلدار جا گيت گڏجي ڳايون دلدار جا سهڻي مهدي مٺي من ٺار جا سهڻي مهدي مٺي من ٺار جا سهڻي مهدي مٺي من ٺار. لکن ۾ جنهن جو فيض ٿو جاري فيض ٿو جاري فيض ٿو جاري. پهتي جڏهن هي ذات پياري ذات پياري ذات پياري ذات پياري. الفت جنهن کي آهي ته گڏجي الفت جنهن کي آهي ته گڏجي. نعرا هڻو قربدار جا گيت ڳائي دلدار جا گيت گڏجي ڳايو دلدار جا گيت گڏجي ڳايو دلدار جا گيت گڏجي ڳايو. ڀيڄ پڳارا پير پيارا ڀيڄ پڳارا پير پيارا. راشدن جا اهي ئي نعرا راشدن جا اهي ئي نعرا راشدن جا اهي ئي نعرا راشدن جا اهي ئي نعرا. پنهنجي مرشد جا جهر جهنگ ۾. پنهنجي مرشد جا جهر جهنگ ۾. پنهنجي مرشد جا نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري. جهر جهنگ ۾. پنهنجي مرشد جا جهر جهنگ ۾. پنهنجي مرشد جا جهر جهنگ ۾. نعرا هڻندا نعرا پڳدار جا گيت گڏجي ڳايون دلدار جا. هي گڏجي ڳايون دلدار جا. هٿ مٿي هجن مهدي سرڪار جي عرس ۾ آيا آهيو. گيت گڏجي ڳايون دلدار جا. عظمت وارو مهدي سائين مهدي سائين مهدي سائين زور پيارو مهدي سائين. عرس مبارڪ ۾ سڀ پهتا عرس مبارڪ ۾ سڀ پهتا. مريد هيام جي ٺار جا گيت گڏجي ڳايون دلدار جا. سڻ مهدي مٺي من ٺار جا سڻ مهدي مٺي من. اچو ته دل پنهنجي وندرايون اچو ته دل پنهنجي وندرايون. مهدي سائين لئي. سيجون سجايون. مهدي سائينء لئه سيجون سجايون. مهدي سائينء لئه سيجون سجايون. بيدار بخشل هزارين. گڏ ٿيا. بيدار بخشل هزارين گڏ ٿيا. سهڻي سپهه سالار جا گيت گڏجي ڳايون دلدار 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 جا گيت. سبحان الله الحمدلله.